پلیں چاروکاں، من اسلم عثمان، چہ منی نیمگا شمارا پر مہریں سلام۔ مرچی ما ادا روڈ سرا نشتگیں، ہمے ہمراہداری کنگائیں واجہ محمد نور کہ مئے علاقہ ءِ توکا، اے مئے ہند و دمگاں انچو کہ انتظامیہ استیں، مردم جرمے کن، دزی کن، دگہ غلط کاری کن، لیویز یا پولیس آئی ءَ گرنت و برنت، بند کناں آئی ءَ باقاعدہ۔ نو آئی ءِ سرا کیس چلی، آئی ءِ جرم ثابت بہ بی۔ بلے مئے ہند و دمگاں دگہ چیزے بوتا کہ جانورانی واسطہ قیدے بوتا۔ جانورانی واسطہ قیدے بوتا، آئی ءِ نام بوتا پاٹک، کہ وھدے زمانگا کھن بوتگاں، کورجو بوتگاں، زراعت مئے علاقہ ءِ توکا باز بوتا، ملک و ڈگار آباد بوتگاں، ہوشاپ آباد بوتگاں، کورجو آباد بوتگاں، گڑا جانور بوتا، پس بوتا، گوک بوتا، اشتر بوتا۔ نو اے جانوراں کہ یکے ملکے ڈگارے چیزے وارتا، گڑا ہما ڈگار ءِ مالکا یا کورجو ءِ مالکا یا ہوشاپ ءِ مالکا آ جانور گپتگ و آورتا پاٹک ءِ واہندیا سر کتا۔ پاٹک ءِ ترتیب بوتا کہ پاٹک لوکل گورنمنٹ ءِ حوالہ بوتا، آئی ءَ ٹھیکہ داتا سالانہ، اے جون پرا جون ءِ مطابقا، یعنی اے ہما سالانہ کشار ءِ مطابقا ایشی ریٹ فکس بوتا۔ سالانہ کشار بوتا، برے 500 ہم سالے گپتا، 1000 ہم گپتا، 2000 ہم گپتا۔ نو ہمے ترتیبا آ دورا، یعنی وھدے کہ پسیا یا گوکیا مردمے ڈگارے چیزے چارتا، گڑا آورتا، آئی یک مزے بوتا، آئی جرمانہ بوتا کہ ہما مالک یعنی ڈگارے کہ وارتا، آئی واہند کیتیں جانورے، آئی مزا کہ ادا کن، جرمانہ ادا کن، دگہ پرا وتی جانورا بندی، آ نیلتی کہ دونگے ڈگارا برو گوا۔ ہمے حسابا من حیدرآباد ءَ پاٹک بوتا، واجہ ممنور صاحب ءِ کماش ءَ واجہ عبداللہ گون بوتگ و آئی ءَ ما ہمے بابت ءَ جست کنیں کہ واجہ ءِ کماش ءِ جند رپتگیں، انوں بیران بوتا۔ ممنور، پیش پیسرا تہ توجیل ٹیم ءِ نیمگا ما ترا وش اتک کنیں کہ تو ما تئی کرا اتکگیں۔ باقی یعنی اے پاٹک ءِ ترتیب چون بوتا؟ ایشی علاقہ ءَ باقاعدہ بولی لگتا، دو سے مردم بولی داتا۔ مثلاً کہ تو اشتا 50 منگی۔ اچھا۔ ما اتکا ما 100 منگی۔ آتکا شی 200 منگی۔ ہمے حسابا نوں چارتے دیما شتا، نوں دومی مردم پس تا نا۔ اچھا۔ چارتے نوں چدا آدے گرانے۔ تو ہم چکا آخری ریٹ تو تی بستا۔ آخری۔ تئی بوتا۔ یعنی 1000، 1000، 2000، 500 یا 200۔ آخری ریٹ ہے لاسٹ۔ اچھا، گل چاروکاں، ہمے پاٹک ءِ بابت ءَ کہ ما واجہ ممنور ءَ جست پرس کنگا اتیں، آئی ءَ گوشتگ کہ اے لوکل گورنمنٹ ءَ مارا ٹھیکہ داتگاں، لوکل گورنمنٹ ءِ سیکرٹری حاجی نواز صاحب ہم بدے۔ حاجی، اے پاٹک ءِ ترتیب چون بوتا؟ ایشی ٹھیکہ دیگ ءِ ترتیب شما چطور داتگاں؟ ہند و دمگ ءِ مردم بوتگاں، ایشی ٹھیکہ دیگ ءِ ترتیب چطور بوتا؟ ایشانی ہما کہ ٹیم پورا بوتا، یک ماہی ءَ چہ پیسر، مثلاً جون ءِ ماہ ایشانی ٹیم پورا بی، 30 جون تک۔ ما یکم جون ءَ ایشانی اشتہار جتا بازار ءَ۔ اشتہار جتا بازار کہ پلان تاریخ ءَ ایشانی نیلامی بی۔ ہما تاریخ کہ بوتا، دفتر بوتا، یونین کونسل ءِ استاد سر کمرہ بوتا، مارا گون بوتا۔ منی پوسٹ نظر بوتا ٹیم ءَ۔ گڑا مردم درو اتکگاں، ٹھیکیدار، نوں سجہیں پاٹک نیلام کتگاں، بولی داتگاں۔ ہر سا گیشتر بولی داتا، ہمائی حساب نامہ کتا۔ چیزے چرتا، آ ہما وہ ڈگار واہندے بوتا، یا ملک چیزے آئی وت گپتا، آورتا شمے کرا آورتا سر کتا۔ وت آرتا، یا کہ ہما ملک پان پان بوتا، ہمائی آرتا، اپنے کے رسیتا۔ ما نوں ادا نوں دو روچا داشتا، سے روچا داشتا۔ ما واہند کہ ما ٹیم کہ در اتکا، اتکا وتی زر ادا کتگاں، 100 بوتگاں، 20 بوتگاں، تازہ اتکا 20 بوتگاں، باقی دو سے روچا پی دیگہ 10 20 کلدار بڑتا۔ اچھا، یعنی مرچی اولی روچا کہ اولی روچا ما 20 بوتگاں۔ 20 کلدار۔ اشترے گوکے، ارے اشترے 50 50 بوتا، پسے 20 بوتا۔ اچھا، پسے 20 بوتا۔ و باقی یعنی روچے کہ گوستا پدا ڈبل بوتا، 20 کلدار، 20 40 بوتا۔ 20 20 کلدار بڑتا ہر روچا پی۔ چو باقاعدہ 100، 50، 200 انچو روان بوتا بولی۔ روان بوتا، ہو۔ آ دور چی چیئرمین بوتگاں، ناظم کجام دور بوتا؟ چیئرمین بوتگاں۔ آخری دور ناظمانی لما شروعات کہ مشرف ناظم نظام کہ آورتگا، اے ٹیم بوت، تو پد پد ختم بوت، سالیت۔ لوکل گورنمنٹ شما کرا بوتا، ادا لوکل؟ کرا لوکل گورنمنٹ۔ اچھا، اے چیئرمین بوتگاں، بوتا واجہ زمانگا واجہ مختار یعقوب صاحب بوتا، یعنی ہمیں حساب ہمیشہ ہمیشہ بوتا۔ اچھا، سیکرٹری بوتا نا۔ تو ریسٹ سیکرٹری ہری جونی پرا جونی کاشتا۔ سالانہ زر گڑا من لوکل گورنمنٹ میں چیئرمین دا۔ اچھا، مشرف کہ اے مشرف ءَ لوکل باڈیز کہ بنائینتگا، اے دوران ختم کو اے ترتیب ہمے جی۔ اولی ٹرم استا۔ اچھا۔ دومی ٹرم کہ بو، 4 سال بعد پدا ووٹ بوتا الیکشن تا۔ ہاں۔ اے ٹائم گڑا مکمل نظام ختم بوت۔ اچھا، اے چوڑ باز بوتا شما کہ اے شمارا اے پاٹک کہ گون بوتا سالانہ کہ سال گوستا شمارا 200-3 ہزار کلدار، 500۔ 400، 500، 1000۔ 10، 10، 20۔ آ ٹائم 20 کلدار بوتا نا، بارے ہفتے سر دلوتی اتکا، بارے ماہ سر دلوتی اتکا۔ اچھا، ٹائم باز بوتا۔ اے پاٹک ترتیب چون بوتا؟ پسے، گوکے، اشتر، آر، ایشی ترتیب چطور گرگے؟ چی شما ور ریٹ فکس کتا بوتا؟ ایشی ہمیں وتی سرکار نے۔ سرکار نے وتی ریٹ بوتا۔ چی بوتا؟ پس بوتا، پس ہما ٹائم گپتا ڈائریکٹ، ہما ٹائم 20 کلدار بوتا۔ پدا کہ شپی روچی گوستگی، شپی روچی گوستگی، یہ کاو قدیم کتا، 40 کلدار بوتا۔ چشیں اڑے مردم اتکا کہ زر نہ داتا، جا کے کتا برتگی۔ باز۔ جا کتا برتگی۔ 10، 20 کلدار باتا۔ بس یہ ماہ دو دو ماہ، دو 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 ماہ۔ اب کے کماش کہہ رہا، تمہارا زر گونے۔ کماش ہوں داتا۔ گوک۔ گوک بوتا، گوک ہما ٹائم، ٹائم گپتا، ہما ٹائم کہ جرمانہ بوتا، 30 کلدار بوتا۔ پدا ہما شپ روچ کہ گوستا، کاو قدیم کہ ہما ٹھیکیدار کہ کتگا، پدا 60 کلدار بوتا۔ اچھا، آر۔ ارے ہمے حساب بوتا۔ اشترے۔ اشترے 50 کلدار بوتا۔ چه مردم بوتا کہ ملکی ڈگارے وانتا، آ مردم سر رفتا، وستر وا یہ دلوتی چیزی گپتا، یہ وڑی چیز نہ۔ باز بوتا۔ یہ وڑی باز بوتا۔ باز مردم، رومی مردم اتکا کہ منی دلوت چی ڈگار نوارت پاک تے۔ واو، مردم بگر بیار میں کر پیش کر تو یہ مردے دلوت وستر آرتگا۔ باز کیس باز۔ اے ایشانی دلوتا چی قصور کتا، شما جیل کنائینتگ؟ ایشاں ملکاتانی کشاری وارتگاں، اسپست وارتگاں، کڑبی وارتگاں، نی پلاں دور کتگی۔ نو ہمے دہکانا آورتگاں، پاٹکا کتگاں۔ پاٹکا کتگاں، پاٹکا بند کتگاں، اے بزاں جرمانہ بچن تو سزا بیتا دلوت۔ ایشاں انو جیسا کہ نظر آباد ہے، پدا نظر آباد کمو پشت۔ آ دگہ پاٹکی بوتا۔ نظر آباد حدود تا، نظر آباد جند بوتا، یعنی آسیا آباد الگ بوتا، ملک نظر آباد دو پاٹک بوتا۔ اچھا، یک بعد اے سرا تا، یک دل سال لگوں بوتا۔ علی سال محمد بوتا۔ اچھا، دو پاٹک بوتا۔ ریٹ درستیں پاٹک نے یک بوتا۔ اے ریٹ شما وت بستا؟ سرکار بستا۔ اچھا، سرکار وا شما را داتا، گوشتگی اے چیز شما۔ باقاعدہ سرکار، لوکل گورنمنٹ پہ سرکار ذریعہ بستا۔ یعنی سالانہ پیس چی چوتا پاٹکا کہ شما مشین داتا سالانہ، ہما بولی مطابق لگتا، گڑا ہرچی بوتا، ہما بولی بوتا، فکس نہ بوتا۔ لتے انچی بوتا کہ 500 کلدار بوتا پورے سالے۔ اچھا۔ یا پاٹکی۔ لتے انچیں پاٹک بوتا کہ 1000 شتگاں۔ نہیں، شما چو یک لمٹے بوتا کہ چکا چی بولی شروع کتا، 200 چی شروع یا 300 چی؟ 200، 300 شروع کتا۔ اچھا، 200، 300 شروع کتا۔ ہم تے پاس مثلاً آتا آتا تو سے اڑی کتا سرکار گورا کہ مردم انتظار گرتا۔ تو سرکار کاغذی گونے، لوکل گورنمنٹ سرکار بوتا نا۔ اگر سرکار کاغذی گونے، لوکل گورنمنٹ دستت مور کاغذ ہے، باقاعدہ ما ریٹ، زر، ما ریٹ انچو فکس کتا۔ سالانہ انچو زر بدے، اے درو فکس کتا لکھتا، اے کاغذی داتا، کہ اے کام، بعد مدد اے کام، من تیر زیادہ، من تیر بس پیش کن۔ کاغذ برتا تحصیل حوالہ داتا، بھائی، اے کاغذ من پاٹک کر۔ بس، آپ تاریخ ہے، کیس نہیں، تو پاٹکی ادا کن برو، یا وتی دلوتا گر بند کن۔ ملکات کشی کشار، تو رو چارینے، اگڑائی تو پرا گڑا گر بند کن۔ اے پاٹک چی بوتگاں؟ باقاعدہ پل بوتگاں بستگاں یا پل پسیل بوتا، بوتگاں؟ کاپرے بوتا توکا۔ اچھا، ساہگ واسطہ۔ اگاں ساہگ واسطہ، انگے دلوتانی ساہگ واسطہ بلے کاپرے بوتا۔ شما سرکار گوشتا کہ روچے گوست پدا شما را بڑائینگے اجازت ہیں۔ اے ہوں سرکار۔ ما گورنمنٹ لکھتگاں۔ ہما مجھے اے کنٹرول لکھتگاں۔ روچ چینچو روپیہ کلدار بڑی۔ انوگیں مئے علاقہ توکا پاٹک است؟ انو پاٹک سسٹم ختم ہے۔ انو پاٹک سسٹم، چنگی سسٹم دو ختم ہے۔ انوگیں دور توکا اے تقریباً اے گپ چنچو سال بی کہ مرچاں پاٹک ختم ہے تقریباً، تقریباً۔ تقریباً 8، 10 سال۔ اے مشرف نظام کہ اتکگ، مشرف ناظمی نظام کہ آورتے دومی ٹرم میں مکمل ختم کتن تسے۔ فی الحال تہ ہچ دیگہ ریونیو یونین کونسل دیگہ نیست ہچ۔ اچھا، انو ترتیب چیز نیست۔ ہچ نیست۔ پدا من کلا آپوں نہ بو، کشارات پدا کشت و کشارات نیست، نی، ملک و ڈگار نو، ہر کہ گیشتر علاقہ گیشتر بازار، نہ، نہ، لوگانی وہ بوتا، بست کشتگاں، ملک ڈگار نو کشار بوتگاں۔ نی۔ نیست۔ نو چی نی بولا تو۔ انو کان جن نیست۔ کان نی نا۔ ہاں۔ وہ وجہ سے بند بوتا۔ پھر تو پاسی بیار دلوت گاٹا کنے چی وارتا۔ ہچ نی۔ ہچ نی۔